P T I M N A Lal Malhi چيو آهي ته پيپلز پارٽي عمرڪوٽ جي ضمني چونڊن دوران انتقامي ڪارروايون ڪري پنهنجي مخالفن کي هيسائڻ جي ڪوشش ڪئي جنهن جي هو مذمت ڪن ٿا. عمرڪوٽ ۾ مالهي هائوس تي پريس ڪانفرنس ڪندي لال مالهي صوبائي وزير سردار شاهه کي سخت تنقيد جو نشانو بڻايو. سندس چوڻ هو ته سردار شاهه پنهنجي چيئرمين آڏو مخالفن کي جوتا هڻڻ جي ڳالهه ڪئي ۽ ڪالهه پريس ڪانفرنس ۾ سردار شاهه ٻيهر ڪريل ٻولي جو استعمال ڪيو. ايندڙ اليڪشن ۾ به سنڌ مان اسان مڪمل طور مقابلو ڪنداسين، سنڌ جو عوام سردار شاهه جي بيانن جو نوٽيس وٺي. اليڪشن هو جاني ڪي بعد اس ڪي بار بار يي ڌمڪيان دينا ثابت ڪرتا هي ڪي وو ڪوئي بڙا حادثه ڪرانا چاهتي هين اور مين اپني پارٽي اور جي ڊي اي ڪي رهنمائون سي ڀي اپيل ڪرتا هون ڪي وو اس سردار شاهه ڪي ان بيانات پي ڪوئي اشتعال انگيزي ڪا مظاهره نا ڪرين ڪيونڪه وو شايد ڪسي ايجنڊا پي ڪام ڪر رهي هين اور انشاء الله هم ان ڪي هر سازش ڪو ناڪام بنائين گي. هن چيو ته عمرڪوٽ ۾ مسلسل اقليتن سان ظلم جاري آهي، پي پي حڪومت ان جي ڪا به داد رسي نه ڪري سگهي آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.